زي 10 أشهر زلقي بزي آخر عموشتا تود هفتام تخوينو دخاتو مرع حنت ورد دخاتو مرع أنا هم دخلنا أذكر كنت سأقصان سلامات فتواتن كوراتن چانالي تخطاتلت بيتسو كمير لهم ليكم تانا سلام تبول الله وسلامكم بزاسنا ترفرف لي بيتسو ليكم قالايك سبسكرايب مقار بيتسو كونو متاعهم ما يفلين نخورات حتي لايكنا سبسكرايب لاقوركم متبارات تعملهم بتعمي المسكين عني اللي يخبر اللي للمسكانة يلينا للمسكانة من منقر يلينا تينكي خورات حواتي ናይ ልማዓት መደይ ከም ትመተውረኹሞ ብዛዕሊ ልና ኣሌክስ እና ቤት ኮይኑኩም ትላይ ምልክዓ ለዘጋጅኸው ቪድዮ ለኩራን ተኸታተልቲ ጻንሕትኩም ሳይኮድ ቻሌንጅ ያው ነቃረበይና ቻሌንጅ ንምስኻዕ ሙሉእ ቪድዮ ተኸታተሉ ኩራት ሕዋተይ ሕዝላፍቲ ቪድዮ ከብለኩም ጻንሕትኩም ሳይኮ ጥፍእት ሲያ ወድ ጥፍአት እቲ ይኽባህ ሰምዕኩም ትፈጥሩ ሕዋተይ ማዕረ እናት ኣይኹለኩም ደሊሎም ማዓንቲ ትወድ ሃፍታም ተኮይኑ ድኻቶ መርዓ ሓንቲ ጓል ድኻቶ መርዓ ሓደ ኣፉ ጽድቅ ለትረክ كأوزع على ملت تمقاقينا الملع أتقال هفتام تخوين خلا ودي هفتام يتم مرعي دخاتهم مرعي بتحادة قصلة تصدقي بتحادة قصلة جين تمقاقينا زعلة من حلفة نبي هفتام لهفتام بحادة دخل بحادة سي بقولت آيفون الناتين تما فاتم آيفون خوينا مقاريو إحنا ناتين خوينا نخار دخاتات أنا خفتم دخاتاتي ما لتأين أنا مع الحليف اللي ناقروا يهون أهم خوينا أنا زرو طين لكم حازني أنا هم دخلنا خلنا أذكر كنت سأقصان أي على خاص زاري كانوا على هاي السحابك أيوة شوم سحقة سحقاتنك يحسوكو مالتي يقد سحقة اسكي بزعاد خلنا تكمل اسكي حازون حانت بدينا جوزكم لا تبديكم لكم كرات حواتي كان دكتوريني يقولوا لنا خو حاجة تانية كابز ملو عن فكتي جناسي مجمرين فكرة أو كم ذكر قولينا أو حاويسنا يقولوا لنا خطام ناس حتى يقولوا شيء يعني أو كتما شرار فينكم عندها شيء بنا قلت رخوة مالتي حمجة شلائه بزي 10 أشهر زلقي بزي آخر عموشتا كما أخذت لكم يعني أنا خبروا مش نيسرح كل كنايزة فلا تقول كتايتني كيف يقولوا أوي بسمع مريم بتعمي دنجيزة حموشتي عسرتيا ني مخدن هايلاند حموشتي عسرتي وانت مريم نايب حق دين دعني في التبشين بتعمي دنجيزة عدنا رتعينا قديفنا يعدنا مولسلنا أنا تعيه قديفوي عدي هفتام قديفويو دي بسمع ولا فس قدوس تصبيني ديها تصبيني ديها سمعوا تصبيني ديها دخلوا لك قال نسيت حفتي امخ انا زنعقكي امخ قرش خبالي عسطوتا تقبلوا يا كتصبيا خوني يا شو ميكو كتصوعني نوري نغركو دبيرني اي لبل حدا غهمام دا يسوس قول مثل سنو أنا بطعمي تناديده حرير يلا بطعمي تاخن خوين كندك نستحواتي أدعرو سمينتو حاصي وخن شنتي تحاصي وخن تصافي خن تكلج خندي حاولنا ملبال أو نفس خنا تدفأسي أمو لحدا تلكاشا ليربح ناس راح أتحساسبا ليولو شمو مصحف ليخل ددب دنز دنقرس تصبينا ديخا أمو سطوتا أمو بيوتيوب لا تقرأتخن شمو خنا تلعلا أنا دك نستحواتي بيزاكن خرع بلها من نتاتخن خرع بلا لنعقكن ستتصيفو لنعقكن سنعقا لخبركن طرحا خبرا بيزاكن دك نستحواتي دك مدامات دك مدام لكا علامة نوصلك مجمرة تفولت يا أخي مجمرة كاو عد خت سدت لخي نمنتاي هم نخونس خلاتنا نفلتينا بزعات تصبين دي خاسي بزح كوالي للخوني رجل متعمتنا على بيت مالتي قهمة أرب اسمع بتي مالتي حلنا نيسوس أي تصور مريمن زيسي اللي هزو خويل العد خويل توقعو انتن البلس ولا قهمتي لخونسي جن بقى حلنا لنك زرام دوراجن بتعمل يخبينا حلنا سبيزخم حلنا سوي تقولوا كما ونسي أنا بتعمل جرمن مالتي مريمن تتصبين دخاب مبلا سون أنا جبنيه ولي سون بقى تحقق ورديت تللو تحقق نايلبو من نجارسي من شجر للو يخوني مغنياتو حاشيو قطولاس حاشيو هو كتبعية تلل نير بقلتسي بقى عند حاشتي الدلي مثلا أنا القربن مالتي حاشتي الدلي سب
በቃ ክትሕሸለካ ስንኻ መስመስ ናርካ ካልእ ውሽጥኻ ካልእ ደገኻ ካልእ ክዛረብ እኒኦ ሓቂ ስለልተናገረ ታለላቱ ሓቂ ስለልተናገረ እዩና እስኻ ትፅበየኒ ዲኻ በማለት ምንም ቀሊል ሓደ ቀሊል ነገር ይኾነ ብቤተሰብ ተፋሊጦም እዮም ነዊሕ ከይዶም እዮም ስለዚ ንሓንቲ ወርሒ ባእስሲ ኣብ ናይ ሓንቲ ወርሒ ባእስስ ክትቃብፅ ማለት ሓንቲ ወርሒ ባእስሲ ተዋኢቶም ማለት ይኾነ ቀሊል ነገር ይኾነ ክሳዕ ቤተሰብ ዝበፅሕ ነገር ማለት እዩና ብቻ ብዙሕ ልብሃል ነገር ነይርዎ ግን ክዝርዝሮ ስለለይደሊ ነገር ግን ተዋና መልእኽተይ ከመሓላልፎ ዘለኹም ሕልና ሰብ ኣይትግዱ በይዛኹም ሕልና ሰብ ኣይትግዱ ጓህማሙስ ኣይበሃል በጭራሽ ማለት እዩ እናንደል ህዝብላ ዓዱ ኢሉ ልጓህሞም ቆልዓ ልቆሰለ ቆልዓሲ ብስሩ እውን ተፈጥሮ ተልኾን ነይሩስ ኣይበሃል ሕልና ሰብ ኣይትግዱ በይዛኹም ሕልና ሰብ ጉዳእ ከቢድ እዩ ቤት ርእሳ ስሒታ ወይ ከዓ ውና ኣስሒታ ከም ለወረቐት ያው ኩለና ተመልኪትና ኢና ማለት እዩ ዘሪኹም ትኾን ኢኹም ኢለ ተስፋ ይገብር ያው ምክንያቱ ተናዲዳ ተበሳጭ ያንያ 24 ሰዓት ወይ ምግቢ ከይበላይ ፀኒሓ ክትኮን ትኽእል ከምኡውን ያው በቃ እዚ ክመፀኒ እዩ ካብ ኣሌክስ እዚ ዓይነት ክመፀኒ እዚ ዓይነት መልሲ ክመፀኒ እዩ ኢላይ ሓስወቴ ነገር ግን ያው ከዋርዳ ዘሎ ያው ከንጠልጥልዋ ተለዎ ሲ ውሽጣ ተጎዲኣ ተሰሚዕዋ ክትቋፃፅሮ ስለለይካኣለት እያ ውና ኣስሒታ ወዲኣ ማለት እዩ ለኣቶም ግን ያው ሌልለ ኣብ ገዛ ክተጥንሓ ኣይነበራይ ምክንያቱ እዚ ክብላ ምዃኑ ውፅእ ክብላ ምዃኑ ክወቕዓ ምዃኑ ሕማቕ ነገራት ክፍጠር ምዃኑ ላፈለጠት ያው ከፍ ኣቢላ ኣብ ገዛ ፅኒሓታ ያው እቲ ነገር ከቢድ ችግር ተፈጢሩ መጨረሻ ላይ ማለት እዩ ያው ሕልናኣ ርእሳ ስሒታ ወዲኣ እሳቶም እውን ለይሓሰብዎ ወንጀል ኣብ እስር ቤት ኣትዮም ስኻ ናብ ሕክምና ምኻዳ ኣይተርፊ ማለት እዩ ዋላካ ምንም ተለጎርዋ ነገር ግን ኣብ ገዝኦም ስለልወደቐት ኣብ ገዝኦም ስለልተረኸበት ያው ክሳዓቱ ነገራት ለፃረ እሳቶም ክእሰሩ ናይ ግድን እዩ ማለት እዩ ነገር ግን ያው ሌሊ ክተወንጅልና ድኽደሊኸ ክተእስርና ድኽደሊኸ ቀድሚኡ እውን ድሕሪ ሕዚ ናብ ገዛይ እንድሕር ዳኣ መፂ ኮንኪ ኣነ ፖሊስ ፀውዕ ከትሕዘክ ናብ ገዛይ ከይትመፂላ ከቢድ መጠንቀቕታ ሂባታ እያ ኣሌክስ እውን ከቢድ መጠንቀቕታ ሂብዋ ነይሩ እዩ ያው ኣጠንቂቖምዋ እየ ምክንያቱ ያው ሕዚ ዋሕስ ክኾኖም እዩ ናብ ገዛና ሓዳረይ ትበትኒ ናብ ገዛይ ኣይትምፅኢ ኢላ ኣጠንቂቐያ እየ ነገር ግን ናብ ገዛይ መፂኣ ኢሎም ንእሽተይ ናይ እንትን ክፍጠረሎም ይኽእል ነገር ግን ምጥያቅ ኣይተርፊ ምክንያቱ ሓደ ሰብ ኣብ ገዛኻ ወዲቑ ኣብ ገዛኻ እንትን ክርከብ ተለሲ ስኡልካ ትልቀቕ ማለት ኣይኮነ ምክንያቱ ሕጊ ከቢድ ኢና ቤት ግን ሒዛቱ ልልሃለኽ ምክንያቱ ያው ኣሌክስ ሓወ እዩ እሞንኒ ሓወይ ክኻስር ኣይደሊ ሓወይ ክፍለየኒ ኣይደሊ ኢላ ሒዛቱ ልልሃለኽ ማለት እዩ ያው ላብ ከቢድ ነገራት እዩ ለሰጋግራሉ ማለት እዩ ያው ሊሊ ከዓ ሓዳረይ ኣይትበፅብፂ ናብራይ ኣይትበፅብፂ ውላደይ ከዕብየሉ ያው ሓዳረይ ግደፍ እናበለታ እያ ድራማ ሊልና ኣሌክስ ይመስላል ብጣዕሚ ድቃስና መፀኒ ማለት እዩ የልሰርሐለኹ እዚ ቪድዮ ምክንያቱ ቻለንጀይ ክሳኻዕ ኣለዎ ዝሓሰብክዎ ክውዳእ ኣለዎ ባዕለይ ልባዕለይ ዝሃብክዋ ቻለንጂ ኣብ ሰዓታይ ኣብ እዋናይ ያው ክሳኻዕ ኣለዎ ብማለት ማለት እዩ እንታይ ሓዊጡ ድቃስና መጠን እዚ ቪድዮ እዚ ልሰርሐልኩ ኣለኹ ማለት እዩ ኩራን ተኸታተልቲ ስኻትም እውን ምትዋዕኹም ኣይፈለየን እናበልኩ ያው ፅቡቕና ዓልተይ ስራሕቲ ንኣኻቱም ዘሐጉስ ስራሕቲ ሒዘልኩም ምስካዕ ልመፅእ ግን ብተስፋ ብዓቕሊ ሕዚ እውን ተፀበይኒ ይብለኩም ኩራን ተኸታተልቲ ሊሊ ኣሌክስ ተኣሲሮም ያው ቤት ሕክምና ኣትያ ብዝብል ነይሩ ናይ ሎማዓን ተርእስና ማለት እዩ እስካብ እዛ ሰዓት ሓቢርኩም ምሳይ ስለዝፀናዖም ስለተዳምፅኒ ስለተተባዕኒ ስለ ኩሉ ነገር ብጣዕሚ እየ ልመስኪን ይቐኒየለይ የኽብረለይ ንዓኻቶም ዝኾን ቃላት የብለይ ማርያምን ናይ ብሓቂ ናይ ብልበይ ማለት እዩ ያው ብናይ ባዕለይ ሸዓት ሕቶ ዝመፀኩም ግን ሰናይ ላትመነኹልኩም ፅቡቕና ትመነኹልኩም ባይ ባይ ቸዋት ብሮክነ ሰናይ ቅና ኣሕዋተይ